سلامونه نصیر فایک صاحب، ډیره مننه ته افغانستان انټرنیشنل ته مخ ورک پرون په ملګرو ملتونو کې د افغانستان په موضوع باندې یو غونډه وشو. په دې غونډه کې ډیر موضوعات بحث شوه دي. تر ټولو د مخه ستاسو په موجودګۍ باندې او په دریځ باندې د پاکستان نماینده اعتراض درلود. او ولې د پاکستان نماینده د اعتراض په کوم بنیاد درلود او د ملګرو ملتونو د نماینده په حیث تاسو او د ملګرو ملتونو د نورو غړو جواب سو؟ سلام بر شما، تشکر از دعوت شما. در ارتباط به جلسه دیروز، قسمی که شما هم شاهد هستین، دیروز شورای امنیت سازمان ملل متحد جلسه را در مورد وضعیت افغانستان برگزار کرد. در این جلسه ما به نمایندگی از مردم افغانستان و ملت خود، البته این بار اول نیست، 4 سال یا بیشتر از 4 سال بعد از سقوط جمهوریت و یا نظام، هنوز در افغانستان نظام مشروع وجود نداره و نمایندگی دائمی افغانستان از مردم افغانستان و از ملت افغانستان تا زمان ایجاد یک دولت مشروع نمایندگی میکنه و ما در این جلسات اشتراک کردیم و تمام مسائل و واقعیت‌های عینی که در جامعه افغانستان وجود داره مطرح شد. مشکلاتی که چی در ساحات مدنی، اجتماعی، سیاسی، امنیتی. در بیانیات خود ما از حضور و حمایت از گروه‌های تروریستی و سیاست‌های نادرست طالبان انتقاد کردیم و همچنان از حملات هوایی پاکستان علیه خاک افغانستان که نقض حاکمیت یا تمامیت ارضی افغانستان است و خلاف اصول قوانین بین المللی منشور سازمان ملل متحد است، این را بیان کردیم و بخصوص که در این حملات اهداف ملکی مورد هدف قرار گرفته و ما به اساس ارقامی که یونما شریک ساخته بود تعداد تلفات بیان شد. نه تنها نمایندگی ما بلکه بعضی کشورهای دیگه از اعضای سازمان ملل متحد از شورای امنیت هم به این مسئله اشاره داشتند و در این راستا نماینده پاکستان که بخصوص ما در بیانیه خود از شکایت رسمی افغانستان یادآوری کردیم که در تاریخ 22 فبروری در اونجا ما را درج کردیم. نه تنها این حملات محکوم کردیم بلکه خواستار توقف فوری از این حملات شدیم. به اون لحاظ من فکر میکنم نماینده پاکستان به خاطر از که اینا هم به عنوان یک کشوری که عضو شورای امنیت است، هر کشوری که در عضویت شورای امنیت میگیره، از گروه آسیا پاسیفیک است که فعلا پاکستان است و یا کشورهای دیگه، همیشه باید تعهداتی را برای کشورها مطرح کنه که ما کاندید میشیم برای 2 سال و اهداف ما مطابق به اهداف شورای امنیت است که تأمین صلح و ثبات در جهان و جلوگیری از منازعات. وقتی پاکستان به عنوان یک عضو شورای امنیت خودش یک تهاجم انجام میده، این خودش یک نقض علنی است. به اون خاطر من فکر میکنم اونا یک عکس العمل واکنش داشتن، نه تنها در ارتباط با ما بلکه با نماینده هند همچنان. فایک صاحب محترم، دیزه کې یو پښتنه ډیره مهمه ده. او پاکستان پرستیو کې چې کوم بریدونه په افغانستان کې دنه کوي، پرون هم د پاکستان استازي دریځ دا و چې حالت ترهګر په نخښه کوي او ځکه په نخښه کوي چې دا نړۍ ته پاکستان خطر دی. ستاسو دریځ او د هندستان د افغانستان د دوست هیواد دریځ ښکار لیدل کېده. آیا د پاکستان په افغانستان کې دنه په حملو باندې نورو هیوادونو هم د پاکستان د تملرل چې په افغانستان کې حمله نه کوي یا کوم د دې په حق له دغه دریځ چې د احساس دریځ ته څومره ورته لیدل کېده؟ ببینین، موقف نماینده پاکستان در تکذیب یا رد حملات بالای اهداف ملکی صحت نداره، به خاطر که موضوعی را کنایات کردن که این حملات ما برای ملت افغانستان نیست بلکه بالای گروه‌های تروریستی است. ولی سوال اینجاست که ما قسمی که در جواب هم برشان یادآوری کردیم، سیاست‌های پناه دادن به گروه‌های تروریستی ناشی از سیاست‌های حکومت پاکستان بوده و هست فعلا هم. این برای 2 دهه گذشته، بیشتر از 2 دهه، افغانستان همیشه تاکید میکرد که گروه‌های تروریستی و گروه‌های افراطی که صلح و امنیت افغانستان و همچنان صلح امنیت منطقه را خراب میکنن در داخل خاک پاکستان هستند و باید از اینا جلوگیری شود. ولی پاکستان همیشه این مسئله را تکذیب میکرد، رد میکرد در 20 سال گذشته.
و این باعث شد که امروز وضعیتی که فعلا در افغانستان حاکم است نتیجه سیاست‌های نادرست پاکستان است. پاکستان از تا حتی 1 سال یا 2 سال پیش هم نماینده پاکستان در سازمان ملل متحد در شورای امنیت برای عادی سازی و حمایت از رژیم طالبان تلاش می‌کردند. در اون وقت مشکلات بینشان وجود نداشت. در اون وقت نظام طالبان را به عنوان یک نظام یا دولت افغانستان یاد می‌کردند، حکومت افغانستان یا به نام اکتینگ گورنمنت. ولی مشکل اصلی از کجا ایجاد شد؟ مشکل اصلی زمان ایجاد شد که تحریک طالبان پاکستانی حملات را به داخل پاکستان و یا بنابر هر ملحوظاتی که اونا دارن میخواین یک رژیم امارت اسلامی را که در افغانستان است بر کشور خودشان هم تطبیق کنند و این مربوط میشه به بحث داخلی پاکستان. بنابراین بحث داخلی پاکستان در رابطه با یا سیاستشان در رابطه با تحریک طالبان پاکستانی موضوع داخلی پاکستان است و بنابراین در این نباید مردم افغانستان قربانی شوند. در این حملاتی که پاکستان تحت ازی عنوان بالای مردم افغانستان، بالای خاک افغانستان انجام میده به هیچ وجه قابل پذیرش نیست، چرا مردم افغانستان هیچ وقت نمیخواستن و نخواستن که در همسایگیشان حتی در خود افغانستان یک حکومت افراطی ایجاد شود. ولی امروز این مشکل دامنگیر خود پاکستان شده. البته په ډېر بخښنې سره محترم فائق صاحب دوه قسمه خبرې دي. یو خو په تاسو خپل هم ملګري ملتونه مني چې ګروهای افراطي یا بیا ترهګرې ډلې په افغانستان کې وجود لري. دا ملګري ملتونه خپل ریپورټونه هم وایي، پاکستان هم داسې وایي. البته دې ډلو باندې که پاکستان بریدونه په افغانستان کې تاسو د افغانستان په خاوره او په حاکمیت باندې حمله بولای او د دې خلاف ورزي بولای، نو ملګري ملتونو تاسو فکر کوي چې طالبان تحریک طالبان افغانستان چې دا وخت په افغانستان واکمن دي د ټي ټي پی په مورد کې یا د نورو افراطي ډلو په مورد کې باید څه ګامونه واخلي که د پاکستان دغه ګام د منلو وړ نه دی؟ ملګري ملتونو خپل فکرمندي ښایي چې دغه ډلې په افغانستان کې شته. ببینید ما در صحبت هایی که داشتیم ما در قسمت اول به این تاکید کردیم که وضعیتی که فعلا در افغانستان حاکم شد است بر علاوه از این که عوامل خارجی داشته ولی عوامل داخلیش از زمان سقوط، یعنی تا حال را که 5 سال ما به 5مین سال از حکمرانی طالبان میرسیم داخل میشیم، در اینجا این ناشی از سیاست های طالبان هست. اگر مشکلات یا بحران بشری است، اگر ای که دختران و زنان افغانستان از حق تحصیل و کار ممنوع هستند، اگر فقر حکم فرما است، اگر افغانستان منیس یک کشوری که محتاج به کمک های بشری است یا 23 میلیون انسان محتاج است به کمک های بشردوستانه، مهاجرین و تمام عوامل و ای که در سطح بین المللی منزوی شده، این ناکامی سیاست های طالبان هست. این علت اصلیش طالبان هستند. اگر اینا زمینه مداخله تجاوز به داخل افغانستان مهیا می سازند، اینا هستند. ما وطن ما یا مردم ما از بیشتر از نیم قرن است که قربانی سیاست های افراطی بوده و هست و آل هم اگر اینا در این 5 سال فرصت داشتن که میتونستن واقعا اگر به منافع مردم افغانستان کار میکردن، یک حکومت مشروع ملی را به اساس اراده مردم ایجاد میکردن که در او زنان افغانستان، دختران افغانستان حقوق و آزادی‌های خود را می‌داشتن، حق تحصیل می‌داشتن و ما میتونستیم واقعا فکر کنیم که در افغانستان یک تحول ایجاد شده و از این فرصت استفاده میشد به منافع ملی. نه تنها که ما طالبان نتونستن به این مشکلات رسیدگی کنن، ولی یک مشکل عمده دیگر هم ایجاد کردن که با حضور و استفاده از گروه‌های تروریستی یا گروه‌های افراطی که در افغانستان گزارشات ملل متحد هم تایید میکنه و حتی چین که عضو شورای دائمی شورای امنیت است، از جمله حامیای کشور طالبان هست، از گروه طالبان، روسیه، اینا هم به این از آن دارن. یعنی این انتقادات تنها از طرف پاکستان نیست، ولی برای ما مهمی است که چرا مردم ما قربانی تجاوز سیاست‌های نادرست طالبان شدند. بنابراین این مسئله را ما قسمی که هم ذکر کردیم در لیست از تقاضاهای مردم افغانستان از طالبان همی است که مبارزه با تروریسم از طریق یک دولت مشروع و متعهد به تعهدات بین المللی و ملی افغانستان باید صورت بگیرد.
تا زمانی فایک که حکومت مشروع ایجاد نشده ما فکر میکنیم این مشکل خواهد بود. ها فایک صاحب پاکستان استازي پرون په هندستان هم ډېر اعتراضونه درلودل او ملګرو ملتونو ته ویل چې هندستان در اصل په افغانستان کې د تحریک طالبان افغانستان د لارې د ټي ټي پی یا پی ایل ای بلوچ لیبریشن آرمی یا تحریک طالبان پاکستان کومک کوي او هند چې دی هغه په پاکستان کې ترهګرۍ ته لمن وهي. هند دا غي جواب خبر کړل خو تاسو تر څه حد پورې د گاونډي هیواد هند باندې د پاکستان دغه دریز څه حد پورې فکر کوي سم دی او د پاکستان ځنی اخبارونو کې ځنی سیړنې داسې هم دي چې اوس هندستان او پاکستان خپل منځ جنگ چې د یو وار بیا افغانستان ته راوړی دی. خب ما همیشه برای روی اصل تاکید داشتیم که افغانستان نباید میدان رقابت‌های یا منازعات کشورهای منطقه باشد. مشکلات هند و پاکستان، دشمنی دیرینه که روی کشمیر و مسائل که دارن مشکل پاکستان و هندستان است و در این افغانستان نباید در این مسائل به عنوان ابزار استفاده شود و طالبان هم نباید از این ابزار از این فرصت به خاطر منافع گروهشان استفاده ابزاری کنند و نباید اجازه بدن که کشورهای منطقه از افغانستان در راستای سیاست‌ها و منافع شخصیشان یا منافع کشورشان استفاده کنند. من فکر میکنم در راستا با کمک به مردم افغانستان هر کشوری که هست همیشه افغانستان یا مردم افغانستان از کمک‌های کشورهای منطقه به شمول هندوستان در راستای آبادی و عمران و همچنان سرمایه گذاری در زیر ساخت‌های افغانستان استقبال کرده و استقبال میکنیم، ولی این کمک‌ها تا زمانی که بدون کدام مسائل سیاسی باشه من فکر میکنم مردم افغانستان همیشه ایره میدانن استقبال میکنن و نباید پاکستان کمک‌های هندوستان از دید مشکلات که خودشان بین خود دارن ایره ببینن و طالبان نباید از این سیاست‌های کشورهای منطقه و از این فرصت به خاطر منافع خودشان نباید از خاک افغانستان استفاده کنند. ما باید همیشه یک سیاست یا افغانستان همیشه خواستار حفظ روابط حسنه با تمام کشورهای همسایه است تا زمانی که منافع ما در خطر قرار نگیره و من فکر میکنم موضوع هند و پاکستان موضوع یک تازه نیست و نباید که مسئله افغانستان به عنوان ابزار از طرف هیچ کشور به شمول هندوستان و پاکستان نباید مورد استفاده قرار بگیره. اوس برا شو د افغانستان ته د یوناما تمدید د یو کال کېدل چې دی په دې باندې تاسو فکر کوئ په اوسنۍ وضع کې که څه هم افغانستان کې واکمن طالبان چې په ډیرو خبرو باندې په نړیوال ډګر د تما په دې باندې باس کیږي چې هغه په مشروعیت نه دی منل پکار خو په داسې حال کې د ملګرو ملتونو مهمه غونډه په کې د تمدید کېدل چې یوناما په افغانستان کې تر یو بل کال پورې وي تاسو په ان څه قسمه پریکړه ده. خب موضوع مأموریت یوناما برای افغانستان فعلا حیاتی و مهم است به خاطر هماهنگی کمک‌های بشردوستانه و همچنان به خاطر ارائه گزارشات مستند هم از وضعیت سیاسی، اقتصادی، امنیتی و بشری و در کنار از او کشورهایی که بر افغانستان فعلا کمک میکنن یگانه نهادی که میتونه من حیث تسهیل کننده باشه سازمان ملل متحد است و یوناما از طریق شورای امنیت یک مسئولیت یا یک وظیفه یا یک مندیت بسیار خاص داره که در اونجا مندیت بسیار قوی است و یک 3 بخش داره. بخش اولش در مورد کمک‌های هماهنگی کمک‌های بشردوستانه است یا ستون دوم یا کامپوننت دومش بخش حقوق بشر است و که در اون راستا هم گزارشات را اینا ارائه میکنن و بخش سومش بخش سیاسی است که باید تلاش کنند تا در راستای ایجاد یک نظام مسئول امو پاسخگو در برابر مردم و همچنان یک نظام مشروع تلاش‌های را در بین کشورهای منطقه و داخل طرف‌های زیرربط افغانستان باید ایجاد آغاز کنند. متاسفانه در این بخش یوناما تا حال را دستاوردهای یا پیشرفت‌های نداشته. تا اکنون همیشه اینا در بخش‌های بشری کمک‌های بشری و مسائل حقوق بشر گزارشات را داشتن. بنابراین حمایت ما از
حضور مأموریت یونما قاطع است به خاطر کمک های به مردم افغانستان و هم ولی تقاضای ماهی است که یونما باید یک روند را به خاطر یک دیالوگ ملی در بین افغانستان یا در بین مردم افغانستان و گروه های زیر طرف های زیر داخل تسهیل کنه تا بتونه زمینه ایجاد یک حکومت مشروع ایجاد شود و این نقشه یکی از نقشه اساسی برای یونما هست و ما این هم در بیانیه خود تاکید کردیم و همچنان بی‌طرفی و استقلالیت خود را داشته باشه. متاسفانه یونما گزارشاتشان بنابر هر ملحوظاتی که هست چون اینا در داخل افغانستان هستند به او اندازه‌ای که واقعیت ها در افغانستان است نمیتونن یا محدودیت‌های وجود داره هنوز در واقعیت‌ها و دسترسی ندارن ولی در کنار از او موضوع روند دوحه را اینا فعلا تسهیل میکنن. ما در چارچوب روند دوحه همیشه گفتیم باید تمام افغان‌ها در اونجا دسترسی داشته باشند، تنهایی برای طالبان نیست. نمایندگان طالب یک گروه است که فعلا ادعای حکمرانی بر افغانستان میکنه ولی مردم افغانستان و گروه هایی که در واقعا از مردم افغانستان نمایندگی میکنن، نمایندگان جامعه مدنی، زنان افغانستان و گروه های دموکراتیک، جوانان، اونا باید هم در هر نوع روندی که در مورد افغانستان برگزار میشه تصمیم گیری برای آیندهشان است، باید اینا هم حضور داشته باشه. محترم فائق صاحب، په افغانستان کې دا وخت په تیرو 15 کالو کې نږدې د کال 2019 د 15 اگست تر دې دمه پورې ورستر بلا د نړیوالو فکرمندۍ سیوا کېږي د جنکو په تعلیم، په روزګار، په مطبوعاتو، په جګړو او یو شمېر نور باندې ساسي په اند د ملګرو ملتونو لرویا پنځه غټې ستونزې تاسو فکر کوئ چې نړۍ تر ټولو لومړی د هغې د حلولو یا د سمولو کوشش وکړي. ستاسو په اند خو پرون په ډېرو پراخو موضوعاتو په پاس وشو، کومې هغه مسلې چې تاسو غواړئ ملګري ملتونو د لارې نړۍ ته وویل شي چې هغه پنځه غټ ستونزې چې دي دا سم د ټکه په دې کار شروع کړی شي هغه به څه وي؟ ببینین ما در مسائل اساسی که دیروز مطرح کردیم به عنوان از که مردم افغانستان یا خواستایشان مردم افغانستان از جامعه جهانی چی است. مردم افغانستان ثبات میخواهند، مردم افغانستان دسترسی به حق تعلیم و حقوق اساسی و آزادیشان به شمول حق تعلیم و حق کار و یک نظامی که خواسته از ارادهشان باشه و همچنان مثل دیگر مردمان کشورها میخواهند در صلح و ثبات دائمی زندگی کنند. متاسفانه این وضعیت فعلا در افغانستان حکم فرمان نیست و مشکلاتی که وجود داره هنوز طالبا نتانستند به مشکلات اساسی و خواسته های مردم افغانستان پاسخگو باشند. اینا یک فضای را ایجاد کردن که کاملا به اساس ترس و وحشت است. بنابراین جامعه جهانی خواسته های جامعه جهانی هم در راستا با مو حمایت از حقوق و آزادی های مردم افغانستان، ایجاد یک ساختار فراگیر، بازگشایی مکاتب و همچنان حق تحصیل و حق کار زنان و اجازه بر فضایی که بتانه در اونجا سازمان‌های مدنی، کارمندان ملکی و کارمندان خانم یا زنانی که در افغانستان کار میکنن اینا هم حق کار داشته باشن و بتانن بر مردم افغانستان کمک انجام بدن. من فکر میکنم جامعه جهانی، کشورهایی که در سازمان ملل متحد هستند باید به این نتیجه رسیده باشند که خب به خاطر مبارزه با تروریسم که یکی از نگرانی‌های عمده هست، همیشه موضوع‌گیری جدی داشتن، نگرانی‌های جدی وجود داشت. دیروز هم در جلسه یاد شد که باید به خاطر مبارزه با تروریسم یکی از نگرانی‌های اساسی است و برای ما هم پیشنهاد ما بود که باید از طریق یک نظام مشروعی صورت بگیرد. موضوع دوم نگرانی‌های جامعه مدنی، جامعه جهانی از ایجاد یک فضای برای شهروندان افغانستان که در او حقوقشان تامین شود، به خصوص حق زنان و دختران است که در او تعهدات بین المللی افغانستان مطرح میشه که باید افغانستان بین نایس یک دولت، یعنی هر نظامی که در افغانستان ایجاد میشه فعلا نظام طالبان مشروعیت نداره، ولی اگر طالبان به حمایت جامعه جهانی و کشورهای منطقه بتونن یک نظامی را که در او مردم افغانستان حق تصمیم گیری داشته باشن و مشروع باشه ایجاد شود، باید متعهد به تعهدات بین المللی باشه. افغانستان
عضویت کنوانسیون‌های بین المللی را دارد. در اونجا تمام کنوانسیون‌هایی که حقوق مدنی و سیاسی اتباع درش ذکر شده در اونجا به شکل واضح هست که باید افغانستان از او پیروی کنه. موضوع سوم مسئله رسیدگی به مسائل مبارزه با مواد مخدر و همکاری‌های منطقه‌ای است و به خاطر رشد و اقتصاد افغانستان است که شامل بخش وضعیت بشری میشه، چون وضعیت بشری در افغانستان به نهایت در سطح در مرحله بحران قرار داره. شما ببینید از 1.7 میلیارد دلار که تنها برای تمویل 23 میلیون یا 17 میلیون انسانی که به کمک‌های بشری ضرورت دارند، تنها 9% از این تا حال را تمویل شده برای سال 2026. یعنی به این معنی که حتی کشورهای دونر هم تعدادشان کاسته شده و یا علاقمندی وجود نداره و یا بنابراین که طالبان شرایط را ایجاد کردند که همون شرایط نمیتونن پاسخگو باشن و کمک‌های را هم مشروط است. او بخیر خبر پورا که تاسیب از ما فکر میکنم این 3 بخش فعلا یکی از 3 بخش‌های حساسی است که هم بخش امنیتی است، بخش سیاسی است و بخش بشری است. بخش بشری 2 بود داره. بود بشریش ما یاد کردم کمک‌های بشردوستانه و بود دومش مسائل تعهدات افغانستان در قبال حقوق بشر است. و این 3 باید بهش رسیدگی شود. تا زمانی که ملل متحد به این 3 موضوع رسیدگی نکنه و طالبان هم در این راستا گام‌های عملی را نبردارند که واقعا جامعه جهانی، کشورهای منطقه و مردم افغانستان هم واقعا در او دخیل باشند و قناعتشان فراهم نشد، من فکر میکنم وضعیت به طرف بحران خواهد رفت و ما شاهد فاجعه خواهد بودیم. فاجعه وضعیت بحران په لور تللو کې خود سلورو کالو راسي خبرداري ورکوي ملګری ملتونه. خو په افغانستان کې د واکمن طالبان تاسو فکر کوئ چې په کوم قسم فشار یا اثر یا اغیز هم هغه محسوسوي په داسې کې چې په ورستیو کې د دې ټولې ملګرو ملتونو ټولې غوښتنې یا بیا د بشري حقوقو د نړیوالو نورو سازمانونو غوښتنې یا د نړیوالو غوښتنې د افغانانو غوښتنې چې د ښځو د تعلیم په مورد کې وي، د روزګار په مورد کې وي، د مطبوعاتو د ازادۍ په مورد کې وي، په ځای دې چې هغه بدل شوی وي طالبانو مشر هیبت الله اخوندزاده صاحب او دغه واکدارانو لخوا یو اصولنامه مخې ته راغله. په دغه اصولنامه کې خو داسې معلومیږي چې هغه نور هم سختۍ، پابندۍ او مشکلات ورسېوا کړل. نو تاسو فکر کوئ چې د ملګرو ملتونو د دې غونډو غوښتنو هغه اثر اخلي ښکاري خو نه چې اصولنامه په کوم طریقې سره هغه لاګو کړله؟ خب 2 موضوع هست. یکی وضعیت فعلی که در افغانستان حاکم است و مسائلی که طالبان از این فرصت استفاده میکنن، دلیل اصلیش است که در جهان یک سلسله بحران‌های بسیار عمده دیگه وجود داره که نقش سازمان ملل متحد و خصوص شورای امنیت که در او جمله اعضای دائم فدراتیو روسیه و همچنان ایالات متحده و چند کشور دیگه در چندین بحران مثل اوکراین، مثل خاور میانه و مسئله ایران که یک از در همجواری افغانستان قرار داره دخیل هستند و اینا اختلافات و یا این بحران ها واقعا سبب شده که افغانستان مسئلهش در حاشیه رانده و به خاطر تصمیم گیری در مسائل اساسی برای حل منازعات و به خاطر پایان به جنگ همیشه اجماع نظر در شورای امنیت مطرح بوده که باید اعضای دائم روی یک فیصله به توافق نظر برسند. ولی بنابر مشکلاتی که ما یاد کردیم به خصوص بحران اوکراین و روسیه به عنوان یک از کشورهای تاثیرگذار در منطقه و هم در قضیه افغانستان متاسفانه مشکلات وجود داشته در قسمت تطبیق بسیاری از فیصله‌های قطعنامه‌های شورای امنیت. در کنار از اون تنها روسیه بلکه چین هم به عنوان عضو دائمی و یک کشوری که در منطقه وجود داره و افغانستان از ناحیه همکاری‌های منطقه‌ای و روابط اقتصادی و هم از ناحیه تروریسم نگرانی وجود داره. اینا بحث‌های اختلافات مشکلات خود را داشتن. در این بناهن یکی از عوامل ای بوده
ولی در قسمت مسائل اساسی همیشه یک اجماع نظر وجود داشته و شما هم دیروز من دیدین که اکثریت از اعضای شورای امنیت به شمول چین و روسیه از حکومت فراگیر و از حقوق زنان و دختران حمایت کردن و یادآوری شد و تهدید تروریسم، مبارزه با مواد مخدر دو موضوع اساسی و نگرانیشان بود. اونا همین سرش تاکید کردن. بنابراین با این مسئله موضوعی است که من فکر میکنم میتونه یک اجماع را زمینه را ایجاد کنه. در قسمت تهدیدات و در قسمت تطبیق فشار خب تحذیرات شورای امنیت هنوز پابرجا هست به عنوان وسیله که میتونن طالبان اکثریت اعضای کابینهشان در اون لیست وجود دارن. هنوز هم طالبان خواستار از او هستند. پذیرفتنشان یا به عنوان به رسمیت شناختن یکی از خواسته های طالبان هست. مسائل دیگه هست که سرمایه های افغانستان و در این راستا سازمان ملل متحد در چارچوب دوحه یک 6 ساحه را مشخص ساخته که در این 6 ساحه میتونن که هم طالبان و هم جامعه جهانی روی یک راه حل به توافق برسند. تا فعلا در اینجا کشورهای جامعه جهانی به یک دید به شمول امریکا که دیروز شما هم شنیدین در قسمت نیت طالبان و اقداماتشان مشکوک هستند یا شک دارند، به خاطر تا حال طالبان همیشه خلاف تعهداتشان عمل کردند و خواستار یک نوع تغییر نیستند. یک بنبست شده. بنابراین من فکر میکنم کنون مثلا یک از تحولاتی که در منطقه رخ داده ما شاهد هستیم که مثلا موضع‌گیری پاکستان در قبال طالبان یک تحول است که ما هیچ وقتی پیش بینی نمی‌کردیم. یا مردم افغانستان همین لحظه حتی همین اکنون شک دارند، میگن که شاید که این مسئله پاکستان با طالبان منازعاتشان یک بحث عمیق استراتژیک نیست بلکه یک اختلاف ظاهری است. چرا پاکستان مثلا تا حال حملاتی را که انجام داده بالای خاک افغانستان چرا ادعا میکنن که بالای تحریک طالبان پاکستان است؟ چرا هیچ نوع رهبرای تی تی پی کشته نشده؟ افراد ملکی اینجا کشته میشه و شاید این یک زمینه باشه که بتونن اینا یک حمایت ملی را در داخل افغانستان برای گروه طالبان ایجاد کنن. چرا طالبان خودشان هم تی تی پی را پاکستان خودشان هم تی تی پی را ایجاد کرد و هم تی تی ای را که تحریک طالبان افغانستان است و امروز برای مردم افغانستان یک سوال است. محترم فاکس آخری پختون ستاسه د رسمي نمائندګۍ په موضوع باندې یو ور بیا کوم چې پرون تاسو خپل پاکستان سوزله داسې ویلي پرون یو ور بیا تکرار کړه چې تاسو د افغانستان رسمي نمائندګي رسمي نمائنده نه هم دغه شان دریز د افغانستان کې د واکمنو طالبانو د سهیل شاهین سوزله ختم لیکل دی وړي چې خپل نمائنده په ملګرو ملتونو کې وګماري. تاسو په خپل د ملګرو ملتونو د رسمي نمائنده په توګه په افغانستان د رسمي نمائنده په توګه په ملګرو ملتونو کې په دې غونډو کې شرکت اخلي. پتا سي د پاکستان اعتراض ته او د افغان طالبانو اعتراض ته تاسو خپل جواب څه دي او د دین علاوه د ملګرو ملتونو او د تاسو د نورو غړو هیوادونو تاسو په رسمي نمائندګۍ باندې درې سره مختصر کده دې جواب راکړئ. بسیار خوب، تشکر. ببینین ما در ساحه دیپلماسی من فکر میکنم اول صحبت‌های سفیر پاکستان اصلا هیچ مطابق با اصول و آداب دیپلماتیک نبود، چرا او حمله شخصی کرد در داخل اتاق یا تالار شورای امنیت. همیشه مسائل ملی کشورها و مسائل بسیار مهم مطرح میشه و این دور از آداب و نزاکت است که شما با دیپلمات‌ها همیشه با مسائل بسیار اساسی را با خنده و با جبین باز مطرح میکنن. به او خاطر من به قسمت صحبت‌های اولشان قصداً جواب ندادم، به خاطر که فرق ما باید وجود داشته باشه. اونا چون دلیل نداشتن حمله شخصی کردن برای ما، ولی چون صحبت‌های بیانیه من محتوای اساسی بیانیه من نمایندگی از مردم افغانستان ارائه شد و در اونجا نکاتی بود که واقعا هم پاکستان و هم دولتشون و سیاستایشون انتقاد میکرد. ما تروریسم محکوم کردیم، ما استفاده ابزاری از تروریسم محکوم کردیم، چی از جانب طالبان چی از جانب پاکستان، و سر از این تاکید کردیم که باید تروریسم
به عنوان ابزار استفاده نشه. باید صادقانه مبارزه وجود داشته باشه و باید پاکستان سیاست‌های خود در قبال افغانستان تغییر بده و یک درس بزرگ برش شده باشه که استفاده ابزاری از تروریسم یا تروریسم خوب یا گروه تروریست خوب و بد وجود نداره. اگر شما چیزی را که به خود نمیخواین بر همسایه خود هم نخواین، ولی شما در 20 سال گذشته ایرا نپذیرفتین بر حق افغانستان، ولی امروز که این حالت سر شما آمده و آل متوجه شدین که مسئله درست نیست و او ډیره وبخښئ تاسو که زما جواب ته وکړئ چې تاسو د رسمي نمائندګۍ په اعتراض باندې تاسو دریز او د ملګرو ملتونو نورو غړو دریز کراته وای وبخښئ. بسیار خوب. در قسمت موقف ما، چون ما مسئله ما برای افغانستان مردم ما مهم است، تغییر وضعیت فعلی ما بدون حمایت و همکاری کشورهای منطقه ما بخصوص پاکستان ممکن نیست. ما باید در مسائل اساسی ملی منافع ملی خود را در نظر بگیریم. به خاطر تامین صلح و ثبات پاکستان میتونه که یک کشور باشه که در افغانستان صلح دائمی را کمک کنه و هم میتونه کشور باشه که باعث بی‌ثباتی در افغانستان. به اون لحاظ من فکر میکنم برای منافع ملی افغانستان ما حمایت پاکستان و کشورهای منطقه را ضرورت داریم. با پاکستان ما خواست و خواهش ما است که برای کمک برای ایجاد یک دولت مشروع به اساس اراده مردم افغانستان کمک کنند و تا زمانی که یک دولت مشروع متحد به تعهدات بین المللی ایجاد نشده که بتانه هم با مبارزه با تروریسم به اساس اصول و ارزش‌ها انجام بده و هم اون توقع از پاکستان داریم که اونا هم باید صادقانه در مقابل تروریسم مبارزه داشته باشند و این بدون از اینکه تبعیض یا تفکیک وجود داشته باشه. این البته جواب ما در دیروز هم در شورای امنیت بود و این جواب ما برای پاکستان هست، نه تنها برای پاکستان، با تمام کشورهای همسایه ما مردم ما در مرحله نیستن که دیگه قربانی حملات و یا حملات هوایی و یا سیاست‌های نادرست کشورهای منطقه قرار بگیرن و فعلا متاسفانه همین وضعیت وجود داره و هنوز هم پاکستان حملات هوایی را انجام میده. ډیره زیاته مننه محترم نصیر فاق صاحب چې تاسو د افغانستان انټرنیشنل سره د دې ځانګړي مرکې لپاره خپل وخت موږ ته راکو. زه ډیره مننه کوم. تشکر از شما.